خو امی گل؟ امی گل از دو زدو کده، امی تپک کلون مرمزه داده. این بود مستقیم به دروازه. آفرین، با یک کله عالی از بالای دروازه. بازم یک فرصت برای نام خدا نوروز. ماشاءالله، باقر، باقر، یک فرصت دیگه مستقیم به دروازه اتحاد. ای ماشاءالله، دروازه‌بانای عالی، نام خدا. بسم الله الرحمن الرحیم. یک سلام گرم ویژه تقدیم یکایک عزیزا و دوستا، بیننده های گرامی. دوستان گرامی، اموتو که مینگرین در میدان سبز برادران جعفری در ولسوالی جاغوری، منطقه انگوری موقعیت داریم. دیگه انمی قسمتی که شما زاده ویدیو مینگرینید، مگه میدان سبز، یک میدان بسیار دیدنیه. باز ما امروز از مالستان تیم آماده که یک فوتبال برگزار کنه همراه تیم طرف مقابل شهید ناصری بچم بی، همراه تیم شهید ناصری. اگرچند یک دفعه دیگه هم مسابقه برگزار شده بود، 8 بر 1 به نفع مالستان. این ده ای قسمت شما عزیزا که دوستار مینگرینید، یک مقدار تماشاچی ها که هسته از مالستان آمدن برای تشویق تیم مالستان. این یا که استه کلی دوستای مالستان. سلام علیکم. خوبین، بخیرین؟ یار آقا صاحب، توم ده می ریش سفیدی آمده تشویق کده؟ کمک جوانا. یار دم تو گرم با خدا. تشویق کنی نه؟ زنده خو باشی. تو خیلی طرفدار جوانایی. آره، بله. سلامت باشین، سلامت باشین. امروز که استه یک روحیه میدین. ما فکر کدم که امی، ما اگرچند بیگاه قد تیم یک جای آمدم نه؟ ده ای فکر بودم که امی تیم امی بیچارگو تنهایی تگ آمده دیگه. آفرین شما. یار زنده خو باشین. خب دوستان گرامی، این طرف که مینگرینید برادرای جاغوری و همچنان که استه تیم شهید ناصری جاغوری. آقای مسوی صاحب چطور هستی؟ مختار مسوی بخیر سلامت هستی؟ والا یک بازی خیلی خوب، یک بازی دیدنی، یک بازی دوستانه البته. دوستانه. بین مالستو و تیم انگوریه. انشالله که یک بازی دیدنی باشه. بازی ها در کل که استه ورزش دیگه. آره، ورزش باعث سلامتی و صحتمندی و آشنایت بیشتره. سلامت باشین دیگه. ما خوشحال که یک بازی دیدنی شنه بدون کدام نقص و نواقصی. اینجی داورای؟ سلام علیکم. داور کیه اینجی؟ داور نیه؟ یه فقط همون نفرا آمده این شیشته دیگه. آقای حاتمی صاحب سلام علیکم. خوب هستی؟ بخیر هستین؟ سلامت باشین. یک مرد سخا. خب. این اندروال خواست از من. یک مرد سخا، یک مرد خیلی خوب. دیگه همیشه در دنیای مجازی، در دنیای که جوانا رو زیاد تشویق نه، چی در عرصه سنگرک، چی در عرصه فوتسال و والیبال، واقعا خیلی خدمت نمیشه. یکی تشکر از آقای حاتمی، یکی لطف کردن، بزرگواری کردن، تلاش کردن همراه شریکای خو اینجا یک دنه میدان خوب ساخته. یعنی خودش یک خدمته برای هر کسی که میه اینجا فوتبال نه، یک خدمته برای نسل آینده ازی مردم، ازی ملت یک خدمته. سلامت باشین آقای حاتمی صاحب. امروز امو تیم قبلی شمیه؟ آره. تیم شهید ناصریه؟ آره، یعنی د جمع شهید ناصریه. آقای حاتمی، آقای صمیم یک خواهش دیگه. جان. گفته یک بازی رو ما اینجی مونیم. این بازی که مشخص شد، یک بازی صبا مو شو میشیم، صبا در سالون میریم. چی بهتر؟ چی نظر داری؟ چی بهتر؟ خب این جلوی دوربین اوکی دیگه. صحیح دیگه. آقای پویا دیگه تو بانشانه نکن، آقای صمیم خبر کو، صبا در سالون بازی داری. بچه‌ها مشورت کنیم. معروف، نه، نه، رجب نکن. رجب علی نوروز. خب، آتی نوروز یا رجب علی احمدی. خود هستم، بسیار دوستدار فوتبال هستم، والیبال. دیگه همی بسیار کار خوب بخشن بچه‌ها در کلی جاغوری. بچه‌ش هم یک از بهترین فوتبالیست متین نام داره. خب. بسیار قویه، نمونجی فوتبال. بازی نه، استاد بازی خوب، بازیگر خوب، اخلاق داره. همی نوای، منطقه نوای داود کل میشیم. ولی رفیقای خواستیم مثل از خود تو، مثل آقای صمیم که از اونجا هسته. زنده باشین. همی برد و باخت بلده از من مهم نیه، فقط همی خوب بازی شنه، بازی خوب، همی دوستانه خوب تماشاگر پسند باشد دیگه. واقعا خیلی خوشم چون بازی دوستانه. دوستان گرامی، این که مینگرینید بازی در میدان سبز آغاز میشه. اگرچه ما یک دفعه قبل هم گزارش داده بودیم، خو طبعا هر یوتیوبری باشه ده ای تلاشه که بیننده‌ش بال بره. ولی دوستان گرامی، ما طرفدار همه هستم، طرفدار ورزشکارا، طرفدار جوانا، چی از مالستان باشه، جاغوری باشه، فرق ننه، کلگی نوری چشم از مایه. تیم قبلی هم که بود ده نام اتحاد مالستان نبود، خب. خب. همو تیم یک منطقه بود. حالا اونجا چون به حساب همون روز تورنمنت بود، لباس همو یک ده نام لباس اتحاد مالستان که از یک تیم بود، امور پوشیده بودن. باز همی مثل یک تیم شهید ناصری، حالا یا کم تیم شهید ناصری از یک منطقه، باز همی تیمی که ما از مالستان آمدیم هم همی قسمه. تو فرض کن که ما از یک گوشه مالستان آمدیم با مو یک ای زیادتر از کدام حصه مالستان فرض می‌کنم؟ زیادتر امزو سمت میرآدینه و زردک. صحیح. سمت میرآدینه و زردک که در حساب تیم یک منطقه مونه، نه اتحاد مالستان، که باز یک زمان اینجا سوء تفاهم نشنه که باز مالستان خیلی زیاد کلانه که بعد از سوء تفاهم نشنه که از طرف اتحاد مالستان رفته، ای از بچهای شنیده کجای، مکنک کجای، تیم یک منطقه. حصه اول هیچ نیه، ها؟ بله، بله. پشی و شیرداغ چند هزار خانه هیچ نیه، ها؟ مثلا چی خو؟ همو مثال شی ره میگم دیگه. بله. صحیح، سلامت باشین آقای صمیم صاحب. تا جای را خوب تیم از اینا تقریبا ما تا جایی شنیدیم یک مقدار گلچینه، بازم کوشش کنیم که انشالله یک بازی خوبی باشه، اوش هم زیاد مهم نیه. انشالله را، انشالله، انشالله. خوب باشه. 17 سنبله 1403 هجری شمسی مطابق 7 سپتامبر 2024 میلادی در میدان سبز انگوری، یعنی همی قسمت بازی دیریم. ورزشکارا. آقای امیری؟ بله، محترم. چی چوردی؟ خو چورد مرد جدید خو نمی‌زنی؟ نه، نه، هیچ. آفرین. بازی دوستانه. نه، بازی که همه دوستانه هم که باشه، بازی خو نفس کشنده، یکی بازی امی هر بازیکن دم شوق امزیه که خوب گل دیم ببرم. امی سرتیمایش هم دمی شوقه که تیم از مو ببره، ولو که دوستانه در بین یک منطقه هم که باشه که دمو بین یک ولسوالی هم باشه، نه؟ او شوق شمویه. باز اینمی اتحاد چی یک دنیا ارزش داره، امی دید و بازدید چی، بازی برادرا سیل کن چه خوب خوب نفرای اینجا بخدا. خوبین؟ ای ماشاءالله. دیگه شما هم خیلی نام خدا امروز آرزوی پیروزی بلده شم دیریم دیگه. کدیس نمی‌گیره. فقط جمع نمی‌داره. پایش آزاده، خوبه؟ اوتای بغل کنه، کدیس انداخته میشه دیگه. مینی فوتبال است. لاین مین داریم، اونجا بیرق داریم، بیرق می‌زنه براتون، اوتا را می‌گیره. خوبه؟ وسط هم زکی جان داوری مونه انشالله. خوبه؟ سلام. یک چانس خوب برای کلگی. دوستان گرامی، بازی آغاز شد در میدان سبز انگوری، برادران جعفری ها. بینید خم خم نکینم تیر شین. ماشاءالله، یک فرصت عالی. دوستان گرامی، تیم اتحاد میرآدینه و زردک در مقابل تیم شهید ناصری جاغوری. ماشاءالله، یک فرصت عالی برای تیم شهید ناصری. ماشاءالله، کورنر به نفع تیم اتحاد میرآدینه و زردک. ای ماشاءالله، یک فرصت عالی، یک گل به نفع تیم مالستان. اوت. یک فرصت دیگه برای تیم شهید ناصری. اتحاد میرآدینه و زردک. نام خدا، یک بازیکنای فعال. ماشاءالله نوروز، پاسی عالی. جمشید، جمشید، یک فرصت طلایی، یک فرصت دیگه برای تیم شهید ناصری، مستقیم ده دروازه و یک دفاع عالی. مصطفی از تیم اتحاد میرآدینه و زردک. نام خدا، یک فرصت عالی برای مهدی مسی. ای ماشاءالله، از دست داد. نوروز، نوروز، یک فرصت طلایی. اینا کلگی پاش میلخشه دوستان گرامی در میدان سبز. نام خدا، ماشاءالله مصطفی. یک فرصت دیگه برای تیم اتحاد زردک. نام خدا، ماشاءالله باقر، یک توی دروازه، اما با یک دفاع عالی تر شی که از مالستان هم ده برای فعلا ده جاغوری بازینن مالستان. ماشاءالله یک فرصت دیگر برای تیم شهید ناصری از جاغوری در مقابل تیم اتحاد زردک و میر آدینه مالستان. یک فرصت دیگه دوستان گرامی. باقر، یک چانس. نوروز از تیم اتحاد میر آدینه و زردک. ماشاءالله یک فرصت دیگه برای مهدی مسی از دست. اوهو، یک فرصت دیگه برای تیم شهید ناصری. یک پاس عالی، نام خدا. خطا. دوستان گرامی، یک فرصت دیگه برای تیم شهید ناصری در مقابل اتحاد زردک مالستان. ای. مصطفی، ماشاءالله جمشید. جمشید، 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 ماشاءالله مستقیم توی دروازه. نام خدا. اوهو. دوستان گرامی، متاسفانه نام تیم شهید ناصری را یک یکش بلد نیم، از او خاطر یک نام نموبرم، مار ببخشین. نوروز، نام خدا، مصطفی، بازم توپ در دست تیم شهید ناصری. ای ماشاءالله دروازه‌بان. نزاکت، یک فرصت برای نزاکت رئیس. ماشاءالله باقر، طرف مصطفی. نوروز، یک فرصت دیگه، مستقیم در دروازه. ماشاءالله، دو گل به نفع تیم شهید ناصری جاغوری، 2-1، 2-1. او ماشاءالله نوروز. یک فرصت دیگه بازم، نام خدا، خداداد دروازه‌بان. مهدی مسی، اینا در این میدان بازی نکده، بیخی زیاد میلخشه. آفرین نزاکت رئیس، جمشید، باقر. مصطفی، مصطفی، ماشاءالله توپ به دست نزاکت. باقر، نام خدا، مصطفی، بازم نوروز، یک فرصت عالی، مستقیم. اوه، نام از یار یاد ندارم. فریدون، ماشاءالله یک فرصت عالی برای تیم شهید ناصری. نوروز، آفرین نوروز، یک بازیکنی بسیار فعال. باقر، اوه، نزاکت، نزاکت، ماشاءالله نزاکت. باقر، باقر، باقر از تیم اتحاد. نزاکت، یک فرصت عالی از دست داد. ماشاءالله نوروز. باقر، باقر، فریدون، جمشید، یک فرصت عالی. نام خدا، شماره 4، نزاکت. همی موی دراز چی نام داره؟ باقر؟ باقر از تیم شهید ناصری. آفرین باقر. جمشید یک فرصت در مقابل باقر. نام خدا، باقر یک فرصت دیگر. نام خدا، خداداد دروازه‌بان بسیار فعال از تیم اتحاد مرادینو زردک. نزاکت، یک فرصت عالی. مهدی مسی، ماشاءالله. مستقیم، آفرین باقر. توپ به طرف دروازه تیم شهید ناصری نزدیک میشه. در این قسمت نفر داره، ماشاءالله. یک فرصت دیگر برای فریدون. مصطفی، مصطفی، مصطفی. فرصت عالی. فرصت بازم به دست تیم شهید ناصری. کرنر، ماشاءالله. این بار نزاکت بل منه توپه. آفرین، ماشاءالله، یک شوت عالی ولی با دفاع عالی تر. نام خدا. متاسفانه از تیم شهید ناصری یک تایش هم نامش یاد ندارم، به جز امو باقر که موی درازه، بسیار بازیگر فعاله. نام خدا از تیم شهید ناصریه. اینا ماشاءالله مصطفی از تیم اتحاد مراد، مستقیم توی دروازه. آفرین دروازه‌بان، ماشاءالله. ماشاءالله. نام خدا. شماره 4 چی نام داری؟ جاوید. ماشاءالله جاوید، ایشی؟ رجب، راجا. نام خدا نوروز. آفرین، این نام از یار کم کم یاد می‌گیرم. بازم جاوید. این رضایه؟ ها، رضا و لیاقت، لیاقت شماره 12 در مقابل نوروز. نزاکت، یک فرصت دیگر. نام خدا. جمشید، یک فرصت عالی. ماشاءالله. نزاکت از تیم شهید ناصری، یک فرصت عالی، مستقیم، مستقیم توی دروازه. آفرین، با یک دفاع عالی. ماشاءالله نزاکت، مستقیم به طرف دروازه. چی نام داشتی؟ نام از رضا؟ لیاقت. مقابل باقر. فریدون یار ده چیز کار نه، کشتی می‌گیره بندازه. فریدون در مقابل باقر از تیم شهید ناصری. یک فرصت برای باقر. توپ به دست نزاکت. بازم نوروز. ماشاءالله نوروز. مصطفی از تیم اتحاد مرادینو زردک مالستان. باقر، باقر، یک فرصت طلایی. فرصت از دست داد. نام خدا، باقر از تیم شهید ناصری. ماشاءالله، یک فرصت دیگر. مستقیم مصطفی توی دروازه. آفرین. بغل دروازه، از بغل دروازه. آفرین. احمد طیب. احمد طیب یک بازیکن فعال. یک فرصت عالی برای احمد طیب. دوستان گرامی، راجا مستقیم به دروازه اتحاد مرادینو زردک مالستان. 3-1 به نفع تیم اتحاد شهید ناصری. مر همی تپک کلون مزه دادو. خو، همی گل؟ همی گل از دور زدو کده، همی تپک کلون مر مزه دادو. خو، مگه از دور خوب مزه میدیه؟ آه، سبدو منه. آفرین. رضا، نام خدا، یک فرصت عالی. ماشاءالله مصطفی از تیم اتحاد مرادینو زردک. نوروز، یک فرصت دیگر. دوستای عزیز، نزاکت، نزاکت. نوروز مستقیم. سر دروازه، سر دروازه. مستقیم به طرف دروازه. نام خدا، دروازه‌بان. مرتضی دروازه‌بان بسیار فعال، دیگه گل نمیشه. باقر، ماشاءالله. فرید، فرید، فریدون. نزاکت، نزاکت، ماشاءالله. یک بازیکن فعال در مقابل است. کی امی؟ نذیر، نذیر، ماشاءالله نذیر. ناظر، ناظر، ناظر. راجا، ای راجا بوده. ای کیه؟ احمد طیب، احمد طیب بسیار یک بازیکن فعال از تیم شهید ناصری. کی ر میگه؟ مار میگی؟ مهم فیلمه. بازی بسیار جدی شده دوستان گرامی، بازیکن‌ها بسیار امیتر فعال. امو رضا بود، چی نام داشت؟ آفرین، رضا. ماشاءالله نزاکت. مصطفی ایتنه که از این فرصت استفاده کنه. نام خدا. هم داشت، نام زیاد زیاد نام. ناظر. متین، امی متین بود. مستقیم به دروازه. آفرین، با یک کله عالی از بالای دروازه. باقر، یک فرصت عالی از تیم اتحاد مراد نوزردک. نام خدا، یک دفاع عالی از تیم شهید ناصری. ماشاءالله فریدون. بازی نک ده دیر خم جایا. نه او فرق نه، ولا او فرق نه. اونجی یاید نمیلخشید. نه، او تاله ازو ده ای تاله خیلی فرق نه. او تاله ازو منظم نیه خو، قد خو ریگ و خاک دره. ای تاله ازو خیلی منظمه. فرض کن. ماشاءالله. چی نام داره ای؟ شماره 11؟ ناظر. ای دیگه؟ قد دونو دیگه چی بود او؟ لیاقت. آفرین. ماشاءالله، یک فرصت عالی. توی دروازه. نام خدا. 2-3 به نفع اتحاد شهید ناصری. 2 تیم اتحاد مراد نو زردک مالستان، تیم شهید ناصری 3 گل از جاغوری. ماشاءالله مصطفی، شوت مستقیم توی دروازه. از بغل دروازه برد. آفرین. با کله خو جمشید توپ خراب کرد. یا پایش میلخشه نه، ای بیچارگو. یا تو فرض کو بله از بله برف ده بله یخ زیده هم ده. نام خدا، یک فرصت عالی. نه، خطا. دوستان گرامی، خطا به نفع تیم شهید ناصری. برای فعلا کس 2-3 به نفع تیم شهید ناصریه. دوستان گرامی، پنالتی. چون خطا بود در داخل خط، سید رضا کس پنالتی می‌زنه. ببینیم که چی میشه. 4-2 به نفع تیم اتحادی. شهید ناصری 4. شهید ناصری 4، تیم اتحاد مراد نو زردک 2 از مالستان. چی رقم غلام لالی؟ والله بازی خو حالی برای فعلا خو 2-4. خب. نیمه اول. در مرحله اول که قرار بود یا قد ازمو فوتسال بازی کنه. آفرین. ما نفر بازیگر آورده، دو سه نفر از مراد نو، دو سه نفر از زردک. اره. تیم اتحاد مالستان خو نیه که بسته تیم اتحاد مالستان باشه. یا تیم گرفته که نه فوتبال بازی کنی. حال فوتبال بازی نی، بچا کفش مفش سه ندره، دی تاله دره و لیس مخره و تا مخره. آب هم دیده ایره. آب دیده. خود کفشای مخصوص دره. مو خیلی زیاد از خاطر دیدم زی آب. منظور یکی تیم مخصوصی مالستان اتحاد اگه باشه، بله یا بال ما اطمینان میدیم. این تیم خو تیمی به اصطلاح تو قریه دیگه. کفشایش هم یا یک سور نمی‌گیره در این میدان. سبزره و یک چند خانه از شما داورین؟ داور چهارم. او سلام، عجب عجب. آقای جعفری، پالی شما آقای کیه؟ آقای پدرام؟ آقای استاد پدرام. خب، درسته. 2-4، ها؟ خب، نیمه اول، باز منتظر نیمه دومی ما. زنده باشین. احمد فرید، مصطفی مستقیم توی دروازه. یک دفاع عالی از طرف دروازه‌بان، ماشاءالله. ماشاءالله. باقر. یک فرصت عالی برای راجا. مصطفی به طرف دروازه تیم شهید ناصری مستقیم. یک فرصت عالی از دست داد. یک فرصت برای نزاکت، ماشاءالله. ماشاءالله، یک فرصت عالی. مصطفی به طرف دروازه تیم شهید ناصری. نام خدا. فرصت. نوروز، نام خدا. نزاکت، نزاکت، ماشاءالله. اوت. یک فرصت برای تیم اتحاد مورد نظر مالستان. مصطفی، ماشاءالله، در مقابل باقر. نام خدا. نزاکت. باقر، یک فرصت عالی برای تیم شهید ناصری. خیلی توپ هوایی زد. اتحاد مراد نظر دک. نوروز مستقیم توی دروازه، ماشاءالله. دروازه‌بان با یک دفاع عالی توپ خارج زد. نام خدا، کرنر. ماشاءالله، بازیکن‌های فعال. دفاعی بسیار عالی از تیم شهید ناصری. احمد فرید، نام خدا، توپ به دست متین از تیم شهید ناصری. راجا، ماشاءالله، مستقیم به دروازه مالستان، بله، خارج. طرف دروازه شهید ناصری. مصطفی، یک فرصت عالی. نام خدا. ناظر، ماشاءالله، یک دریبل عالی. احمد فرید مستقیم توی دروازه. آفرین دروازه‌بان با یک دفاعی بسیار عالی. ماشاءالله، یک فرصت. باقر، یک فرصت دیگر در مقابل تیم شهید ناصری. مستقیم توی دروازه. مقابل باقر، یک دریبل عالی. نام خدا. فرید مستقیم به دروازه. یک دفاعی عالی، ماشاءالله. دروازه‌بان مرتضی، دروازه‌بان تیم اتحاد مراد نظر دک مالستان. یک فرصت، نام خدا، دروازه‌بان. یک فرصت عالی برای تیم شهید ناصری که از دست داد. مهدی مسی، آفرین، مستقیم به دروازه، ولی دفاع عالی از دروازه‌بان. نام خدا. یک فرصت عالی دوستان گرامی. ای ماشاءالله، تیم شهید ناصری مستقیم از دروازه توپ خیلی بالا زد. باقر، یک از تیم شهید ناصری. او متین، یک فرصت عالی. نام خدا. مصطفی، توپ از دروازه بال زد. دوستان گرامی، جمشید مستقیم به دروازه. چری ماشاءالله، راجا یک پاس بسیار عالی. باقر، یک فرصت عالی به دروازه. ماشاءالله دروازه‌بان. یک فرصت عالی را متین از تیم شهید ناصری از دست داد. یک فرصت دیگه دوستان گرامی برای تیمی. هر کجا باشی. راستی؟ مزاحم فیلم برداری نمیشه. خوش باش. تا چند دقیقه دیگه؟ 15 دقیقه دیگه شما. احتمالاً خلاص میشه. دوستان گرامی، یک گل بسیار عالی از طرف تیم میرادنه مرکز مالستان در مقابل شهید ناصری، 3-4 به نفع تیم شهید ناصری. ولی متاسفانه که ما اینجی در گپ گیر آمدیم، دیگه نتونستیم همی گل ویدیو بگیریم. یک گل بسیار عالی بود. نام خدا. تازه تیمی میرادنه زردک مالستان راه مفته، چون تازه در این میدان عادت نه. نام خدا. ماشاءالله احمد فرید. باقر، یک فرصت دیگر. نام خدا، تیم اتحاد مراد نظر. ماشاءالله مستقیم. مصطفی، مصطفی، یک فرصت عالی. ماشاءالله دروازه بان. والله دروازه بان هم بیخی ورختا شد. ماشاءالله یک فرصت. نام خدا، تیم اتحاد مورد نظر ده به طرف دروازه. ماشاءالله یک فرصت برای مصطفی، مستقیم به دروازه. از بغل دروازه توپ رد شد. آفرین مصطفی، بازم تو. ماشاءالله. آفرین، مستقیم به دروازه. نام خدا، توپ به دست تیم شهید ناصری. یک فرصت عالی برای تیم شهید ناصری. دوستان گرامی، بازی در آخر رسیده، 4 بر 3 به نفع تیم شهید ناصری در مقابل مراد نظردگ مالستان. نام خدا، بازی بسیار دیدنی و جذاب. باقر، یک فرصت دیگه بازم برای تیم اتحاد مراد نظردک. مصطفی مستقیم توی دروازه، توپ از بغل دروازه رد شد. بسیار میتر در حال آماده باش، نه، در حال آماده باش، تازه گرمم ده، سی کو یه تر تون شده که در میدان چی؟ سبز، میدان سبز میگه؟ میدان سبز. ماشاءالله باقر، یک فرصت عالی. نام خدا، باقر. ای ماشاءالله، کی بود امی؟ احمد طیب، جاوید. جاوید از تیم شهید ناصری. ماشاءالله یک شوت عالی زد ولی متاسفانه از بالای دروازه. یک فرصت برای باقر، بازم ناظر، ناظر، ناظر. ماشاءالله ناظر، باقر، یک فرصت برای باقر. نام خدا، نوروز با یک دفاع بسیار عالی. نام خدا، مستقیم توی دروازه. دوستان گرامی، 5 بر 3، 5 بر 3 دوستان گرامی به نفع تیم شهید ناصری جاغوری. 5 بر 3. در میدان اول دوستان گرامی چهار دنه تیمی میرادینه مرکز مالستان خورد و در میدان دوم که استه یا نیمه دوم بگم 1 بر 1 با هم مساوی، 5 بر 3. ناصری، بازم یک فرصت برای نام خدا نوروز. ماشاءالله باقر، باقر، یک فرصت دیگه مستقیم به دروازه اتحاد. ای ماشاءالله دروازه بانای عالی. نام خدا، بازی بسیار جذاب و دیدنی دوستان گرامی. متکلمین بیخی داغه، ما کریاب نیم از اینجی. ماشاءالله باقر، یک فرصت عالی. نام خدا، از تیم شهید. بازی تمام دوستان گرامی، همونطور که می‌بینید بازی تمام شد، 5 بر 3 به نفع تیم شهید ناصری جاغوری در مقابل تیم میرادینه زردک مالستان. ماشاءالله بهترین بازی و عالی ترین بازی در میدان سبزی انگوری. یک بازی بسیار عالی بود. بینگینید مردم جاغوری بسیار خوشحال شد، تماشاچیا، ولی آفرین موگم، بسیار یک بازیکنای عالی، بازیکنای فعال بود. حالا ما بریم در پالوی دوستا. نام خدا، بازیکنای مالستان را ببینین، ببینین دوستان گرامی. احساس بندگی. موفق باشین همیشه. واقعا عالی بازی کرد. آفرین، آفرین، تبریک میگم تیم شهید ناصری جاغوری، بسیار عالی بازی کرد، بازیکنای بسیار فعال، بیخی خوب بازی کرد. مخصوصا امی چی می‌گفت، باقر، یار باقر، ماشاءالله، تو باید در تیم ملی راه پیدا کنی، بیخی حرفش نداریم، ما خود در تو افتخار نیم دیگه، ماشاءالله، آفرین. گپی نیه دیگه، یک ویزا که باید دیگه میشه کار. شما چطورین؟ والا ما هم شکریم، خوبیم. از بازی چطور خوش آمد؟ بیخی عالی. ما نام شما رو یاد نداریم، تخلص شما ده. تخلص ما موسی حسینی. آقای حسینی صاحب، بازی بسیار دیدنی، عالی بود، بخصوص در نیمه دوم ما که بیخی هیجانی شده بودم. واقعا بازیکنای بسیار با افتخاره. هر دو تیم بیخی عالی بازی کرد. ماشاءالله تیم جاغوری اون برنده شد. دفعه اول در مالستان هم 2-8 بر 1 باخته بود، این دفعه 5 بر 3 برنده شد. نام خدا تیم شهید ناصری را، ماشاءالله، و درود بر تیم اتحاد میرآدینه زردک مالستان. بله. این آقای کی، تو چی گفتنی داری کاکای من؟ ما که بسیار خوشحالیم. قدر خوشحالی؟ به حد خوشحالیم. اگه مالستان مبردم نه، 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 اگه مالستان مبردم ما خوشحال بودم. به خاطر از اینکه بسیار هر دوش خوب بازی کرد. این بازی دیدنی بود. اگر مثلا یک طرف از او اگر کمزور مبود، نه، یک طرف زورآور بود، بازی به درد نمی‌خورد. ای زنده باد افغانستان، دم تو گرم. خب، سلام علیکم دکتر صاحب، چطور بود بازی؟ بازی بسیار خوب. خب. بسیار خوب دیگه. در نظر شما علت باخت چی بود؟ علت باخت ای بود که بچه‌ها با می چمن اصلا مشق نداشت. در می چمن، در هم چمن بازی نداشت. خود شما دیدین که بازیگرا اصلا مثل توپ، خود بازیگرا مثل توپ بازی می‌کردن به خدا. اصلا پایش در زمین نبودن. درسته. خب باز مشکل نداره. بازی ایتر فکر کو با وجود که بچه‌ها در اینجا تمرین داشتن، ماشاءالله یک تیم گلچین بودن. سر از او باز بچه‌ها از ما در مقابل از او واقعا یک بازی خیلی خوب بود. حالا 50 50 اگر نگیم، از 50 بخی بالا بود. امی از حق تیر نشنیم، خارج من مگه سر مبل نیه. اگر امی بازیکنای مالستان یک دو میدان هم که ده اینجی بازی کنه، احتمالاً پیروزی ازونا خیلی وجود داره، چون به خاطر در میدان اول چهار دانه گل خورد، دو دانه گل زد، نه؟ در میدان دوم، در نیمه دوم 1 بر 1 با هم مساوی. اگه در نیمه سوم چهارم مشد، در این میدان عادت می‌کرد. بندای خدا میلخشه در 3 متر راه را لخشیده مونه دیگه. آفرین. کفش سالون داشت، آفرین. در این میدان باز هم یک چی بود؟ برای فردا انشالله، برای فردا یک بازی در سالون 100% داریم، 100%. چون همینجا ما همراه از این مسئولین گپ زدیم. باز انشالله فردا انشالله. یک چیز دیگه هم بگم، ما عاشق همه بازیگرای، چی از جاغوری باشه چی از مالستان باشه، امی بازیکن‌ها بعضی اینا از اونا اوقدر فعاله که ما میگم که گمش کو دیگه، امی در هر دو تیم افتخار منیم دیگه. خوش باشین دوستان گرامی، بیخی خوب بازی کرد، بازی خوب. دمیتان گرم، دمیتان گرم. ما بریم بیخ بازیکن‌ها. خوب، بخیر، سلامتین، جان شما جوره؟ تماشا بودین؟ والله تماشای بازی بود. چطور بود؟ ده دل تو شیشت؟ والله یا بازی دادن بازیگرای از مور دیگه، سه کفشان آوردن ملخشیدن نه. خب خیره، هیچ پروا نیه. سالون آورده بود آقای پویا. خب این در چمن، باز چمن رم تازه آو داده بود، بچا خیلی لیس بود. نگران خو نشدین؟ نگران خو نه، خو یا 9 بر 1 خورده بود، ما 4-3 دیگه باختیم یا خسته ماشاءالله. آفرین یا. سلام، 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 زنده باد بازیکنا، آفرین، بیخی همی عالی بازی کدین. ما در وجود تک تک از شما افتخار نیم، شما افتخار کلی مردم ما هستین. آفرین، بیخی عالی بازی بود، حرف نداشت بازی، برد و باخت را ماشاءالله بیخی عالی بازی بود. بازم آفرین، نه ماشاءالله را راست. آفرین، آفرین. تو 56 زدی، دقم چی نشو. آفرین. آفرین بچه‌ها، خیلی خوب بازی کرد. یک توره ما بگم، خب؟ بله. 5 بگر 6 گل، خب؟ آره. 6 گل شی ده 6 گل کن. آره نه؟ دیگه شی؟ دیگهش باقیه. آفرین. دیگهش اوضاع دیگه. یار باقر، دم تو گرم، ما از تو بیخی افتخار نم، حرفش نداشتی. الله، بازی خوب بود دیگه، به شانسی آوردیم تو با این گل نشد. نه، عالی بود، بیخی حرف نداشت. باز انشالله در دفعه بعدی. گرامی، خداحافظ از یک و یک از شما. این ویدیو را به زودی همین شو برای تک تک عزیزان نشر نیم دیگه. خدا تو نگاه کنه، خدا تو نگاه کنه. ورزشکار صاحب. خداحافظ، خداحافظ. آقای صمیم، خلاص شدیم دیگه، حرکت کده موریم انشالله را. ای بازی چی بود؟ بازی رفت برگشت بود یا نه؟ بله، بازی در کل خوب بازی ها بود، در کل رفت و برگشت بود. یک بازی در حساب رفت بچهای انگوری آمدن مالستان، باز ما در حساب برگشت آمدیم انگوری. دیگه نتیجه کلی رفت و برگشت بازی ما و شما ما شده فقط در حساب 11-6. 11-6 به نفع کی؟ به نفع مالستان. رفت برگشت؟ رفت برگشت، همی هر دو بازی رفت برگشت که انجام شد، نتیجه کلیش در حساب 11 بر 6 شده به نفع مالستان. قرار بود که صبا بازیش نه اینجی. والا سالون گفتیم، ما گفتیم از بس انگریت گفتیم یک تیم در مقابل ما بان. دیگه هیچ امکان نداره.